السلام عليكم ورحمة الله وبركاته. شلون شنو هالشي؟ بلوجكم بلوج راج. من يوتيوب چینل را سبسکرائب بکنا، لائک و کامنٹس بکنا و شیئر بکنا. شما باز محنت وار با مرچی ای دیر ہو چی شما را ای باز باز منی طرف چی مراد باتیں او اید مانا ایشن تے اید یک اید مانا ایشن وشی یک وشن رو چی مسلمان جو استین شیا یک وشن توریا منائنانت گلو شادان بانت یک دومی ہے گلا اچھی زاری چیز استے ہیں یا امیر اوچا وشان بانت پائل بھی کنانت بلے ہما مردمہ جو ستکانت کے آواتی سیاد و عزیز و وارسانی کے رہا اے روچا کہ نہیں وشیانی روچا گڑا آچوں یعنی کہ وشی بنائنی روچا ایک کے براتے کر رہا نہیں کہ چھکے کر رہا نہیں کہ پیتے کر رہا نہیں گڑا آچوں اے وشیاں یہ بنائنی تے چھوں اے وشیاں وشی کنت بعض مردم درانڈیاں کب تکاں دیکھ جاگاں کب تکاں بس چیوے کا مردم چیوے گوشی بل ماں میں اتی قوم راجہ گوشاری اکی ای وشی روچا عید روچا یک دومی ہے گوما اور بے بانت یک جا بے بانت ماں اتی بلوچ قوما میں پیغام دیانت منت وارا شمیں کستر کیوں بھی بلوچ